هدها ولا. الله اكبر، بالعزة بالله يا شباب، بغل يا شباب. الله اكبر، اكبر. الرحمن الرحيم. اليوم الاول لعمليات تطهير صحراء. راح نراويكم احدى العجلات المفخخة شلون طلعت، تم تصديها وتدميرها من قبل الحشد الشعبي وهزيمة. طبعا هذه العجلة، هذه العجلة. هاي العجلة طلعت الان. العجلة هذه العجلة طلعت، طبعا هي بنص القوات كانت لامسه في احد الدول. هذا اليوم هو اليوم الاول. طبعا صار ضربها، طبعا ما حد اجى يشوفون الشباب. هذا بالدبابات، شو اسمه حجي؟ هذا بالدبابات ابو حسنيه، ابو حسنيه بطل. شوف الارقام، يعني ولا كانه مفخخه صحيح، ولا كانه تقول BMP 1. BMP 1. الحمد لله. وشوف الابطال، شوف شلون. طبعا مثل ما قلنا، العمليات مستمرة. اليوم الاول، اليوم الاول.